ویعلمہم الکتاب والحکمۃ، حکمت دی تعلیم ݙیوے۔ اور تریجھا کم کیڑھا ہے؟ ویزکیہم۔ گھبرا تاں نہیں ڳیا میݙا مجمع؟ 12 وڄ کے 23 منٹ تھی ڳئے تے 1 وڄے تک میں تہاݙا مہمان ہاں۔ 2 وڄے تک۔ کیوں جنریٹر منگائی ٻیٹھے؟ آپ ایں کر کے ٻیٹھے تے 3 وڄے توڑی، 3 وڄے توڑی۔ آپ ٻولیندے نہیں۔ توجہ ہے کہ کوئی نہ؟ کہیں کوں ماݨ وفاواں دا تے کہیں کوں ناز اداواں دا، اساں پیلے پتر درختاں دے، ساکوں رہندے خوف ہواواں دا۔ ویزکیہم، انہیں کوں خوب صاف ستھرا کرے۔ اعلیٰ حضرت امام احمد رضا خان فاضل بریلوی رحمۃ اللہ علیہ فرمیندن، ہک ہوندے اتوں صاف کرݨا، ساݙا نبی او ہے جئیں وچوں طبیعت صاف کیتی۔ ویزکیہم۔ وایو، ہاں ٻالو، پڳ شڳ ٹھیک تیکوں پاوݨ دا ݙا آندے، اللہ تیکوں عالم ہی بݨاوے نا۔ والیں شالیں تے زور ݙتی پئی، ہاں، پڑھائی تے زور نہیں ݙے۔ میݙا استاد سی، تہاݙا اپݨا ہا، اے مولانا محمد صادق سیرانی صاحب۔ او ساکوں بچپن وچ گونا پیا کریندا، نہ رولا ہوسی نہ ڈھولا ہوسی۔ نہ رولا ہوسی نہ ڈھولا۔ ہاں۔ اڄ کل تاں بس ول ٻیا مسئلہ بݨ ڳئے نا، موبائل تباہ کر کے رکھ ݙتے۔ ویزکیہم، انہاں کوں خوب صاف ستھرا کرے۔ اچھا، سوہݨے کیویں خوب صاف ستھرا کیتے؟ جیڑھے دھیریں کوں مریندے ہن، اپݨے ہتھیں نال دھیریں کوں، اپݨے ہتھیں نال۔ حضور، نہ میں بھلیاں، نہ میں اٹکیاں۔ تساں جگ کوں ݙیہدے ٻیٹھے وے تے گلاس کوں نہیں ݙیہدے ٻیٹھے۔ میں ایں واسطے۔ ہائے، ہائے، ہائے۔ میݙے نبی دی آمد توں پہلے میݙے سڄݨو، میݙے بھراوو، عرب دے لوک اپݨے دھیریں کوں ڄمݨ نہ ݙیندے ہن۔ اساں وی ہݨ اونویں تھی ڳئے ہیں۔ 4 مہینے، 5 مہینے کوئی پھل پھل لڳے، لیڈی ڈاکٹر کنے چلے ڳئے ہیں۔ مولوی جعفر صاحب کیویں آئے وے؟ اے ذرا چیک کرو، الٹراساؤنڈ کرو۔ الٹراساؤنڈ تھی ڳئے۔ میں آکھیا جعفر صاحبہ، ٻال ٹھیک ہے، نرویا ہے۔ میں آکھیا ہے کیا؟ اوں آکھیا جعفر صاحبہ، دھی ہے۔ میݙا ٻتھاڑ اتھ تھی ڳئے۔ اکھیں رتاں لال تھی ڳئی، جھڳ نکلݨ پئے ڳئی۔ میں ٻئے پاسے منہ کر کے آکھے، ڈاکٹر صاحبہ، میکوں نہیں چاہیدی چھوہر۔ میں اپݨے اتے مدعا سݙینداں، تساں نیک لوک ہو۔ میکوں نہیں چاہیدی۔ اوں آکھے نہیں چاہیدی تاں گھوٹ کنوار صلاح چا کرو۔ صلاح کرو، ہݨ میں ہندی صلاح تے وداں۔ تساں گولیاں ݙیوݨیاں ہوون، گولیاں ݙیو۔ اوں آکھے گولیاں نہیں آئیاں، ٻال پورے ݙینہوارے دا تھیا کھڑے۔ میں آکھیا میکوں نہیں چاہیدا۔ اوں آکھے گھر والی کنے پچھ، میں آپریشن چا کرینی ہاں۔ میں آکھیا پچھاں کیوں؟ اے نہ کریسی، میں بھڄا نہ چھوڑیساں۔ ایݙے اوݙے ݙیہدے ٻیٹھے وے، کوڑ ٻیٹھا مریناں۔ جیڑھے اے کم کریندے وے، تساں ہی جنت ویسو۔ تساں ویسو جنت۔ ٻوتھی ݙٹھی وے؟ کوئی ست دھیریں ماری ٻیٹھے، کوئی اٹھ دھیریں گولے نال ماری ٻیٹھے۔ میں تحدیث نعمت واسطے ٻیٹھا آہداں، قرآن تے ہتھ رکھی ٻیٹھا، میݙا اپݨیاں چھی دھیریں، میݙے ݙو پتر ہن۔ وݙے پتر کوں پرنائے می، اوکوں وی اللہ چھی دھیریں ݙتن، ہک پتر ݙتے۔ میں خبردار، گھبراویں نہ۔ میݙا ابا مویا، میݙا مولانا سائیکل ہی کائنا، میݙی ماں سائیکل ویچ کے قل خوانی کیتی ہے۔ اڄ میں ملین میں۔ تے میکوں میݙی محنت نال نہیں لبھیا، اے دھیریں دی برکت ہے۔ سبحان اللہ۔ سر مہربانی کرو۔ اڄ سݨدے ٻیٹھے وے، معافی منگو۔ تے جیڑھے جوان ٻیٹھے ٻیٹھے چٹیاں ݙاڑھیاں کیتی ٻیٹھے وے، بس کرو ہݨ۔ ہݨ دھیریں کوں جتنا بݨدے اپݨے ہتھیں نال ݙیو، تہاݙے مرݨ دے بعد تہاݙے چھوہر نیڑے کائنا لڳݨ ݙیسن۔ سبحان اللہ۔ تہاݙیاں نوہریں گھر آوݨ کنے روک ݙیسن۔ بس کرو۔ غلط ٻیٹھا ہے۔ ویزکیہم، انہیں کوں خوب صاف ستھرا کرے۔ ایسا صاف کیتے آمنہ دے لال نے۔ احد میدان اچ سید الشہداء حضرت امیر حمزہ پاک دی شہادت تھئی ہے۔ آپ دی 7 سال دی ٻچی ہئی۔ ترائے بندے اٹھی کھڑن، ہک آکھے ایکوں میں پلیساں، ٻیا آہدے میں پلیساں، ٻیا آہدے میں پلیساں۔ حضور تک رپورٹ پہنچی ہے، آپ آ ڳن۔ حضرت امیر حمزہ دی مالݨی روندی کھڑی ہے تے ترائے بندے آہدن، ہک آہدے سرکار میکوں ݙیو، ایکوں میں پلیساں، ٻیا آہدے میں پلیساں، ٻیا آہدے میں پلیساں۔ جیڑھے نیر ٻیٹھے وہیندے وے، ول پتہ نہیں ملوں نہ ملوں، زندگی دا کوئی پتہ کائنی وے، کوئی خطابت میں تہاکوں نہیں ݙکھاوݨ آیا ٻیٹھا، کوئی پتہ کائنی وے کیڑھے موڑ تے موت آوے۔ پچھلے مہینے خیر پور میرس سندھ وچ تقریر کر کے آیا۔ پیر علی عابد شاہ، تیݙی چن دی قسم ہے، سی پیک تے چڑھاں، ایہو تہاݙا جلال پور والا سی پیک، موٹر وے تے گھوٹکی تے ساکوں موٹر وے والے روکے، حادثہ تھیا پئے، میں جو تلے لتھاں، پنج بندے موئے پئے ہن تے کار ٹکی پئی ہئی۔ انہیں پنج بندے وچوں ہک کنوار ہاوے، جیندی ترائے ݙیہاڑاں پہلے شادی تھئی ہاوے۔ میں ݙٹھے اوندے پیریں تے مہندی لڳی ہوئی ہئی۔ جوان کوں ݙٹھے می گھوٹ کوں، مندری پاتی پیا ہا تے مویا پیا ہا۔ پتہ نہیں ول ملوں نہ ملوں، غازی پور آلیو حیا کرو، کیڑھے موڑ تے موت آ ونڄے۔ او دلچسپ ہا مرحوم فیض پور دا شاعر، جوان پتر مر ڳیوس تے بندے آ ڳئے۔ انہاں آکھیا کیا حال ہے؟ آکھݨ لڳا سچیندا کجھ ہاں تے تھیندا کجھ ہے۔ دماغ سوچاں توں ویندا رجھ ہے۔ دلچسپ آسیں دا ݙیوا میں ٻال رکھدا، ہوا وی کائنی تے ویندا بجھ ہے۔ اللہ، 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 اللہ۔ پڑھدا سے۔ اللہ۔ آکھو سبحان اللہ، آکھو سبحان اللہ۔ ایہا دعا کیتی کرو جیڑھے میرے بھرا ٻیٹھے وے چٹیاں ݙاڑھیاں آلے، شالا خاتمہ ایمان تے تھیوے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ خاتمہ ایمان تے تھیوے۔ ساݙے ملتان نشتر ہسپتال دا ہک بندہ ہا، پروفیسر نور احمد۔ اوں کتاب لکھی ہے، او کتاب میݙے کنے ملتان تاں ہے پئی، میݙی گݙی اچ کائنی۔ او لکھے پیا کہ میں ہزاراں بندے کوں مردا ݙٹھے۔ ول او کتاب اچ تحریر کیتے، آہدے میݙی عادت ہئی، پروفیسر نور احمد آہدے، جیڑھا مرݨ پووے ہا نال کلمے دی میں ترغیب ݙیندا ہامی۔ آہدے ہک تاجر جو مرݨ پئے، میں کہ کلمہ پڑھ، او آکھے کیویں پڑھاں؟ جیلے مرݨ پونا، جیلے کلمہ پڑھݨ پونا، میݙی ڳچی وچ او ترکڑی دا کنڈا آ ویندے، جیندے نال میں گھٹ تلیندا ہاں۔ اللہ، اللہ، اللہ۔ کلمہ پڑھݨ پونا، او کنڈا آ ویندے ترکڑی آلا جیڑھا ادھ اچ لڳا کھڑا ہوندا۔ آہدے ہک ٻیا بندہ مرݨ پیا، میں کہ کلمہ پڑھ، او آہ، آہ، آہ کریندا ہا۔ او میں کہ پڑھ کلمہ، آہدے جیلے کلمہ نہیں پڑھ سڳیا، مر ڳئے۔ میں پچھے کیا کریندا ہا؟ انہاں کہ ظالم شراب پیندا ہا۔ اے شراب پیندا ہا، ایندے منہ وچوں کلمہ کیوں نکلے؟ او آہدے ٻیا ہک بندہ مرݨ پئے، او آہدے اوندے کمرے وچ بدبو مچ ڳئی ہے، اوندی زبان کتے وانگوں ٻاہر آ ڳئی ہے، کلمہ نی پڑھ سڳیا۔ میں بعد وچ پتہ کیتے بھئی ایکوں کیا ہا؟ انہیں آکھے ماء کوں گھٹ ودھ الیندا ہا۔ ماء کوں گھٹ ودھ الیندا ہا۔ اڄ کلمہ منہ وچوں نی نکلدا پیا۔ او آہدے ٻیا ہک بندہ مرݨ پئے، میں کہ کلمہ پڑھ۔ او آہدا 10 ݙوݨے 20، 10 ݙوݨے 20، 10 ݙوݨے 20۔ مر ڳئے، میں پتہ کیتے، انہیں آکھے سود کھاندا ہا۔ کلمے پڑھݨ دی بجائے 10 ݙوݨے 20 لئی پیا ہا۔ او آہدے ہک موت ایسی آئی ہے جیندے نال میݙا ایمان مضبوط تھئے۔ آکھے کیویں؟ آہدے مرݨ پئے بندہ، میکوں آہدے ڈاکٹر صاحب ہٹ ونڄ، میݙے مہمان آندے پئے نی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ شالا خاتمہ تہاݙا میݙا ایمان تے تھیوے۔ بڑے سیریس تھی کے جیڑھے سݨدے ٻیٹھے وے، اللہ تہاکوں سلامت رکھے۔ آہدے پروفیسر نور احمد ہٹ ونڄ، میݙا مہمان آندا پئے، میݙے مہمان آندے پئن۔ میں آکھے حیران ہاں، میکوں پیا ہٹیندے۔ جݙوں میں دروازے وچ تھی کھڑا تے ول ہولے ہولے آکھے پیا، ݙیکھو، ݙیکھو، میݙا سوہݨا محمد آ ڳئے، میݙا سوہݨا حسن، میݙا سوہݨا حسین آ ڳئے۔